السلام علیکم، مائی یوٹیوب فیملی، چون اتا شما؟ امیدے شما درست جوڑ وش خیر خیریت توکا اتا۔ اور ما بھی الحمدللہ جوڑ وشی، شما درستینانی دعائے۔ مرچیگے نوکی روچے گوں ما نوکی ویڈیو اے۔ ما ہمدا چہ وتی ویڈیو اسٹارٹ کنگے، امیدے شمارا دوست بیتے۔ اور مرچی لوگ منی مہمان پیداک ایں، سمیع اللہ اور سمیع اللہ فیملی پیداک منی وش اتکا۔ انشاءاللہ مرچی ہرچ روٹینی بیتی لازم شما شیئر کناں۔ اور انی شمارا جرمنی موسم پیش داراں کہ سک سردے ادا، انی سک سردے و دھند دھندے سے جاگہ شمارا انی پیش دار ڈنا۔ ٹی ہمش لگے دلاں کہ ارمان ایان پیداکا۔ ہاں، ماشاءاللہ، شی ارمانی ایانی بیائے۔ بیائے، بیائے، بیائے۔ ہاں، ایان چونے؟ ارمان، ارمان۔ ارمان، تو چونے؟ ہاں؟ تو چاچی ملگا مرچی اتکگے؟ آؤ۔ چاچی کجا بیتا؟ پاکستان۔ ہاں، پاکستان۔ تیرا وش بیتا چاچی واسطہ؟ آؤ۔ آؤ۔ بس۔ وش بیتا؟ چاچی واسطہ وش نہ بیتا۔ بگو وش نہ بیتا۔ نہ؟ چاچی ترا دوست بی؟ ایانی واسطہ گیش ہمیں گفٹ آورتا نی، ایانی گفٹان دیاں نا۔ ایانی ارمانے واسطہ۔ پاکستان اسپیشل چیزاں۔ ہمیں رکشہ اور یہ اسے ٹرکے، ایک ارمانے اور ایک ایانے واسطہ ما آورتا گفٹ۔ ہمیں دینے۔ ہاں ارمان، یہ تئیگے؟ یہ تئیگے؟ شوقے؟ ترا دوست بہ گئی؟ ہاں؟ یہ ایان؟ ہاں۔ شوقے؟ دانکہ شون نکنے؟ سراج اشی نشتا۔ سراج۔ سراج بالکل بزگ ختم بیت۔ نی کم روچ چہ رند شر بی۔ ہمشی نی حلیم گرستا۔ حلیم ریڈی کتگاں۔ بس نگناں پچاں۔ نی ہما وتی روٹین شروع بنتی لوگے۔ ایک دو ماہی کمو ریلیکس بیتگاں، ترتگاں ادا اودا، نی ہما لوگے روٹین لا ہمیں شروع بنتی۔ نان ہمشی ریڈی بہ گیا۔ بس نانا پچی، نی سوارگے ٹیم بی۔ ڈنا مارو، مارو ڈنا سردی۔ او، سک سردی۔ ہمیں چہ سئے جاگہ دھند دھندے نا۔ سردی بازے۔ اے آسنا بھی دست جت کت نکنے، سک سردی۔ سراج ترا سردی کاں؟ انی استے جرمنی اتکو تاک ریچے نا۔ انی سجیں باغانی تاک چہ رچگے آں۔ باز وش، مطلب، ڈنا روئے، سک خوبصورت ہے اور وشتریں موسمی ہمیشے۔ بازیں، مطلب، ملک چہ کایاں جرمنی ءَ تاک ریچے واسطہ، ادا فوٹو شوٹ کنگے واسطہ زیادہ تر مردم انی ادا وزٹ کننتے اور سک خوبصورت لگی۔ اچھا، جلا رتکگاں۔ من ڈنا بھی رواں، شمار پیش داراں تاک ریچا۔ ما ہمشی نی مردمانی آئیگے بس تیاری کنگے۔ نی لوگ موگ سپا کتگ، کلی بیڈ شیٹ ءَ چینج کناں۔ نی بیڈ شیٹ ءَ کلی پچ کناں۔ دروشم بھی نشتہ۔ دروشم۔ دروشم۔ کیا؟ ہاں۔ بیڈ شیٹ ءَ پچ کناں۔ اے چہ رند کمو دگہ کار پش کپت، بس آئیں کناں۔ بیڈ شیٹ ہمشی پچ کو۔ نکالی کمو دگہ کار بچتگاں۔ سامان سجی انچو بکرتگاں۔ ہمے نوکی سامان مامان سیٹ بکناں۔ ایشی سلامتی نات اتکا رستگاں۔ نشار چے حال ہے؟ حال خیر، وش تو بیا، سلامتی۔ بیا نشار، تو بلے ملکی سفرے جتا اتکگے، ما اشی ترا ندیستا، مارا تیسا زہیر کتا۔ مرچی تو چوکا منا انٹرویو مکا۔ تو بنند دا، من ترا انٹرویو کنیں۔ تو وتی چاروکانی واسطہ تو مدام اے جاگہ پیش دارے، آ جاگہ پیش دارے، اے چیزے بارے سرپد دے، مرچی تو وتی سفر بارا وتی چاروکان سرپد دے۔ من ترا جست کنی تو جواب دے۔ اوکے۔ اوکے؟ کٹ کن بیا۔ اے تربتی، تربتی، اچھا، اے ڈاکٹر حنیف شریف جنکے تربتی، شی نام تربتی ہے نا؟ اے تربتی، تربتی، اچھا، شوقے گودا نا؟ بانک تربتی۔ مرچی اولی رند نشار بغیر ماسک اش میں دیما کہ است پدا۔ چا ہمشی ریڈی بیگے ہیں، بس چایا کلی ٹلے ہیں۔ مٹھائی اور چا، یک کس وت سلیکٹ بکن، کسی مٹھائی وا یا چا وا، دین نے۔ دروشم چکانی کرا چون نشتا۔ دروشم؟ دروشم چکانی کرا نشتا، منی کرا نشتا۔ منی کرا نشتا۔ ہاں۔ نا تمشی کشگے چلیما، ملک تازہ چلیما نا تو کشگے۔ بچا منی ماتو، منی مات۔ ہاں۔ چلیمی بوتا۔ منی بلوک۔ ہاں۔ چلیمی بوتا، تمباکی کشتا۔ منی ماتو، دومی مات، چلیمی بوتا، کٹک چلیمی۔ منی جن، دو۔ منی جن سیما چلیمی ہے۔ منی نشار چلیمی ہے۔ پھر سیما دیما بیزدر چکمو۔ او منی نشار درا چلیمی ہے۔ او مطلب ما ہرچک زالبول وتی زندگی وتی خاندان تی دیست لاتے نا، نہ کشتے شوش کتا چیروکائی کشتے گش۔ مردم دیما نہ کشتا۔ شر جن آدم چلیم بکشی بے عزت نبی۔ مردین چلیم کشی نیاز پرچہ گوشی کہ تو بے عزت بے۔ شر تو چلیم ما بچا، اے وڑیں شررنگیں چلیم۔ ہاں۔ پدا تئی وڑیں کہ استیں شررنگیں جنین یا پھر کتا مئے واسطہ مہمانی ایر کرتا دیما۔ ما پرچہ ما کشی نے؟ بے کشی بالکل۔ بے کشی نے نا؟ شر نے۔ مردین سگریٹ کشی، جنین سگریٹ کشاں، گوشی ہاں جنین سگریٹ کشگا، مردین کشی۔ مردین مئے ملک ء جنین گاڑی چلائینی، درانی چم در کن شو، جنین گاڑی چلائینگ ء، جنین سائیکل چلائینگ ء، جنین موٹر سائیکل چلائینگ ء، احرام مردینو کنا۔ ہاں۔ شر نے، چلیم مئے کشگا منی خیال گوشی نیاسر، ہچ عزت حراب نبی، چلیم شوق ہی۔ اگر باندا استی چوک چلیم بکشا وڑا۔ چکانی عمر بی بی بکشاں۔ عمر۔ چکانا یک عمر ہے۔ اے ملک توکا تو زانے کہ 18 سال۔ بلے وا۔ تو زانے کہ اے ملکا 18 سال ساری، ارے، نشان سوپاری نے۔ سوپاری استے۔ شر۔ اے۔ بیبی۔ ہاں، کماش۔ نیاز، پد ریٹ چالو کن۔ اچھا، نشارا منی واسطہ لاتے نوکی چیز آرتا۔ اے وجہ تئی زی گولڈ سپاری۔ ہاں۔ زی گولڈ سپاری ملکے مارا ترانہ کراؤں۔ بالکل۔ اے، اے، چلیم کپی۔ اچھا، اے شاہی ڈیلکس۔ اے چی، اے ڈولی، بھائی ما ڈولی نہ وارتا ساری، اے ڈولی۔ وشے ڈولی بھی۔ ڈولی وشے؟ اے ڈولی آرتا، اے سیمی قسم۔ اچھا، اے گولڈ پلس۔ گولڈ پلس کہ استے، ما یک زمان کے یک جنک کے زانتا کراچی، آئی مدام ورگ گوشت، چے ورگ ہے؟ گوشتم گولڈ پلس ورگ۔ مرچی میں گولڈ پلس کنگا۔ یہ زی گولڈ، گولڈ پلس۔ زی گولڈ نہیں بابا؟ زی گولڈ۔ یہ نہیں، گولڈ پلس ہیں۔ ہاں۔ اوکے، زی گولڈ پلس سویٹ۔ اے نگینہ ہیں۔ اے نگینہ ہیں، نگینہ ٹکرا۔ اے بھی ملکے کی ایک نیا ہمارا شیران چلی نہیں۔ نگینہ میں اس کلاس میں ہوتا سر۔ اے بھی نگینہ ہے، بلے اے نگینہ سویٹ سپاری دیگہ قسم ہے۔ شما گندگا ہے؟ اچھا، اے گولڈ پلس ہے، بلے اے پدا ہمائیں، اے یک پر پیش داشتا۔ نو ما شما سپارین قصہ کنا۔ آ وقتا کہ ما ملکا بوتی کہ ما کہ سپاری وارتا، سپاری نام بوتا نثار۔ نثار گولڈ، نثار گولڈ ما باز وارتا۔ نثار گولڈ ڈبہ ڈبہ مارا گون بوتا ما وارتا۔ ہر ٹائم سگریٹ کشکی بوتا ما گولڈ وارتا۔ مطلب اے سوپاری مرچی کہ تو نشار آرتگ، من یقین تو ڈبہ ڈبہ شما دے۔ ما ہر ٹائم ایشاں وراں، منا ملک یاد کے۔ ایشانی واسطہ دی باز منت تئی وارا۔ بار کلی ہمیشہ۔ اصلا؟ آہو۔ ایشاں مانو چلی میں سر وری۔ اے کہ تو سمجھا یلا دے۔ اے تربتی بانور کہ تمہارا داتا۔ آؤ۔ ایشرا ما ونو ہم مستر کشا۔ پدا ایشی ملکی گڑاکو۔ ملکی گڑاکو مثال گپا من کرچمبا کراچی انگو انگو جاگہ شتگو۔ نی کسے ترا مطلب گندگ ءَ اے سپاری ترا دیم ءَ اے چلیم میں مطلب مردم اے چیز سوچا کہ تو جرمنی ءَ تو نشتگ ئے۔ منی کلا ہمیں فیل بی کہ پاکستان ءَ نشتگ ئے یا ملک ءَ۔ مطلب، گوشت کنے ہو۔ اگر تو مثال گپ تو نش ملکات کگے۔ نہ، ادے، مطلب بلوچانی رہائش بارو ہم بگو بر چونا۔ بلوچیت استیشن تو کئی نہ۔ بلوچیت، ہاں، من بلوچی لوگا نہ نشتگو۔ من زی پیری، سے روچے من شوتی لوگا درتکو۔ اے سے روچے کہ من شوتی لوگا درتکو، بلوچانی لوگا بوتگو۔ آؤ۔ ما زی دو بلوچ فیملی وزٹ کتا۔ منا اے محسوس نہ بوتا کہ ما دگہ درآمدے لوگا ہوں۔ جرمنی توکا۔ آئینی تعلق، یکے تعلق چہ کراچی بوتا، یکے تعلق چہ گوادر بوتا۔ بل من کشنی لوگا شتگو، من انچ محسوس بوتا کہ ما وتی مردم کرا شتگو۔ پرچہ در ملک ءَ ہرچ بلوچی بہ بی، ملک ءَ ما شما بلکیں کہ دومی ءَ نہ زانتا۔ بلے بنسبت مطلب دگہ جاگہاں جیسے لندن، امریکہ، مطلب دگہ ملکانی نسبت، جرمنی توکا منی خیال ءَ زیادہ ہی مردم بلوچیت استی انت توکا اور بلوچ مطلب رواں کائیں۔ نشار مسئلہ ایش کہ ما لندن و امریکہ نہ دیست۔ بلے اودے مطلب چون نہیں۔ بلکہ چون ایں یا بلکہ انچیں۔ ما ہمے ملک ءِ توکا زندگی کنگا ہاں، مئے مردم ہمے ملک ءِ تہ نشتگاں، ما ہمیشانی لوگاں روان کایاں، ما ہمیشانی بابت ءَ زاناں۔ ہاں، کسانیں کسانیں زاری ہا، کسانیں کسانیں گپانی سر اختلاف ہا، کسانیں کسانیں چیزانی سر کہ است جنگ ہا، کوٹ و ٹانگ ہا، بلے مردم داری ہا۔ اے نہ کہ مردم داری نہیں۔ نو تو منی واسطہ ٹھیک ہے، اگر میں آرے ما تو دعویٰ کنے لائیو پر، اے ولاگر۔ آؤ نا۔ نی جنگو بھی ہمیں گپ منی اور تئی بچہ کہ تو منی سے چیز نہیں اور تا۔ ما پچے چیز آرو کے مردم نہ ہوں۔ ما کنگلائیں غریبیں مردم لات ہوں۔ ما زندگی بھر لات ہوں۔ ما ہمیں گاڑی نے تیل میلاں کہ مان کنی کہیں، ما کوشش کنی کہ ہر کسی لوگ روگا، ہمیشہ تیلانی زرانو بگری۔ آؤ۔ من نیاز صاحب را ہمیں گاڑی ہے، تیلانی زرانو گری۔ منت وارا نیاز صاحب کو تو کیمرہ را دستا کو، تو چکو نشار سوچا چو کسان جلکی پیش دار کو۔ نشار دست انی کم پیش دار کو۔ اصلا نشار دست انی چہ اندازہ بھی کہ نشار چکا خوبصورتیں زالے۔ دومی گپ ایش ہے کہ نیاز صاحب، تئی وڑیں بلائیں مردمے کہ جرمنی توکا سیٹھ بلوچیں، بلائیں سیٹھیں مردمے۔ ایشیں کہ ہاں، انچو، انچو، انچو۔ نشار بلے تی ماسکا جان پتہ چو تو نشار پیش دار گو نا۔ منی، نہ، منی پتا بینک ءَ دا زما سیڑا۔ تو کارا ہے؟ منی وڑ مردم، بیکاریں مردم نہ ہے۔ تو کارا ہے؟ کارن، تو کارن ہے، تو نشار نے گوش بکنے کو، نشار تو بگوش کہ نشار ترا ما وتی کستیں ولاگ توکا وشت کنے، منت وار نیاز صاحب۔ شر نشار تو منے بگوش کہ تو رئے ملکا وتی مردماں چارے، وتی علاقاں چارے، پدا ادا کائے، پدا ترا چون فیل بی؟ لازم مردم ابید، لازم مردم ابید کو ابھی۔ چکر روچے واسطہ تو ابید کو بلا؟ ہفتگے دو ہفتہ، پدا چوکانی ماحول میں مردم۔ شر، شر، دے گپ تو جست کنی۔ تو کہ شی ملکا آئے گا بے۔ فار ایگزامپل، ما صحیح بی، سیما صحیح بی، دگری صحیح بی، کہ تو پیدا کے۔ ترا کلا ایک پر بچہ تو کہ پیدا کی کن ترا وتی سامان گون۔ شر منی وڑ مردمی ترا کلا ایک تو مردم منا ناو کت نہ کنے، منی سامان انو آرگ نہ لوٹے، تو چون کنے؟ نی تو من 20 سامان دے، آئیے چو میں کارت نہ کنم، میں انچے چیزے کارا ہوں گو کہ منی مارگ بی بی۔ مطلب تو سامان کارے گا۔ ہاں۔ اے رندی تو مردمانی ٹیکی ٹکری آرتگاں۔ ہاں۔ اے شریں گپے۔ شریں نو ہمے شامی مردم ٹیکی ٹکری انت، تئی منی وڑیں دوستیں مردمے تئی لوگا کیت انت، تو منی واسطہ ہچی نیارتگاں، تو ہمیشانی ٹیکی انت، چو کشے کم کم مئے وڑیں نیار دئے گوں۔ چوشیں حرکت تو من نہ کنوں۔ تئی ارادہ خراب۔ چوشیں حرکت نہ کنے۔ تو خرابیں چیزے نہ، مئے وڑیں غریبیں مردمے را تو ٹیکی۔ ہاں، انتی فرینڈ تی چارگا اتکا، تو ملکا چہ اتکگے نا؟ ہاں، چی چارگا انتی؟ تربتی۔ برو بیچاری، برو۔ منتواریں، ٹھیک ہے، نہیں تو تکلیف کشتا میں واسطہ، میں گیشتر بلوچ میں پلاسٹک انگا زوری۔ اے بھی ٹھیک ہی، درو نشار آرتگن گوں، نشار باز باز منتوار، اے جوڑی گودا من جنک کے واسطہ آرتگن تے گوں۔ ہاں۔ باقی نشار ایشیں کہ درائیں بلوچ کندے تئی وڑا ببان، ما قسم خدا آباد۔ او تو مارا چلیم بھی کشاریں، تو مارا کہ است سوپاری مپاری بھی داتگ، تو میں اسو گٹکا بھی آرتگ گوں، ماوا بھی۔ تو میں واسطے ایڈو اچ بات سامان اش من نوکری لوگا پچ کنی۔ ہاں، پدا ویڈیو بنائے۔ ویڈیو نہ بنائے، پیش دارے۔ نو شکے تی ودار تو بیا ایک روچے من تو کناں نندے انٹرویو کناں۔ انشاءاللہ۔ تئی ولاگانی سر انٹرویو کناں، تئی یوٹیوب سر انٹرویو کناں۔ شر ہیں؟ اوکے۔ دگہ میں لائک کار خدمت اس گوشت کناں۔ انہ منت وارا۔ بس، بس، بس۔ یا آئے گے۔ یا ہگے وداریں نشا۔ دل مست و بے۔ آئے، بائے بائے کا، بائے بائے کا۔ دروشی بائے بائے کا۔ بائے بائے کا۔ بائے بائے کا۔ بائے بائے کا ماما۔ وش۔